Foto Asî sunar. Şabaşa Prezami Hakim. şabaşa leke Xwedê şawa razî bî. 5 deqa şabaşa leke. Rehmetê bibe. Dîsa şabîşe saniye bu xatirê pismamê xwe Tajdîn vede heta Almanya herî bijî. Serkeftin ji bo wê Melîke. Her bijî. Şabaşa Bîranî bi xwe bavê xwe Evdî. Her bijî. Hey sora, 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 deşta erare sora. Hey sora, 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 deşta erare sora. Şabaşa, Şabaşa Abdurrahman Abdurrahman. Birazî, Dikidî Estefani, Reza Babani, Hamid Ağaçya. Şabaşa, Abdurrahman Abdurrahman, Sefani. Birazî Dikidî Estefani, Abdurrahman Abdurrahman, Sefani Hamid Ağaçya. Her bijî, Şabaşa. Şabaşa Azad, بخاطر بابا خواه عبدالرحمن عبدالرحمن بخاطر بعد شباش آزاد بخاطر خاله خواه عبدالرحمن عبدالرحمن جماعت آوی هر بشی شباش آزاد بخاطر بخاطر حمید آچیان رضا گوبنده بخاطر عبدی کبه خاله خواه عبدالرحمن عبدالرحمن شباشا سعید قراجی سرخاطر مربوط آزادی شباشا سعید قراجی بخاطر عشیتا هر بشی های پالا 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 را، های پالا پالا پالا، های پالا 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 را، های پالا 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 را. هر بشی سر گذانه هر بشی. ای. شباش آینون به خاطر خواهیم صبریای. شباش آینون به خاطر پشمان خواهیم آدم. هر بشی. ها دست بالا بالا، ای پارا پارا پارا، دست یار بالا، ای پارا پارا پارا، ای پارا پارا پارا. Ay bada, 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 ol bendo, sola bada. Ay bada, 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 sol bendo, sola bada. شباشا امین آتش با خاطر آسر و بله گوبنده که دیاری گرک سابه هر بیش خوش کردن Ay Şemaşa rast بخاطر بخاطر شیر قبرس شمحدی دبرتش حشیه مصراشیه هر بیشی. خانم زامی عبدی کریم بخاطر سرمون گفتمی. شباشا خانم زامی عبدی کریم بخاطر سرمون گفتمی. شباشا خانم زامی عبدی کریم بخاطر عشیره قرار عشیره مصراشیا. سلیمان صالح شعبی یکی دیگه سرخاطره یوسف علی حاجی هر بیشی دوستا سلیمان صالح شعبی یکی دیگه سرخاطره یوسف محمد صفدري ساقوفاديا قرباني هر بيجي بيجي ساقوفادي شباشا محمد محمد بخاطري صفدري حاجي عبد الله صفدري عبد الجميع قرباني شباشا محمد محمد صفدري حاجي عبد الله صفدري قرباني هر بيجي. سخاطري كاتب الميزان جزيري هربجي. Safadere, Rico Zomer, Reza Gazaki. Her bijî. شباشا بینامین بخاطر کشمانا خواهیدی شباشا احمد علی محمد صفت رضا قبادی احمد شباشا احمد علی محمد صفت رضا قبادی قربانی. احمد علی محمد صفت دیگو زاده، احمد علی احمد صفت حمید عطیه، احمد علی محمد صفت رضا قبادی حمید عطیه حمید امانو. شباشا رضوان صفت دانشجو احمد. شباشا رضوان. Bizim Rıdvan. Hadi. شباشا بینامی صفت بینامی دیگه صفت بیگزاده بخاطر دعا قابلی جان هر بجی. شباشا متین صفت احمد قابدایی حمید آچی حمید مسعود الله. شباشا رضوان صفت مصطفی خان حمید قابدایی. Thank you. Stenbolê Bahadır Mustafa Taşlı Beni hata Almanya. Şebaşa Haziran'ı Bahadır Mustafa Taşlı Beni hata Almanya. Her birisi. بخاطر عبد الشافي قرباني سركش قفاني شماشة بحنا حجاتنا بخاطر ساقباديا قرباني بحنا حجاتنا تجي ساقباديا قرباني هربجي. مجلس الشيخ خاطر جنوبي بگذاری، مجلس الشيخ خاطر عشیات، مجلس الشيخ خاطر حمید عشیا حمید، مجلس الشيخ خاطر رضا محمدی، مجلس الشيخ خاطر سلام گمال عدم رکفدی، مجلس الشيخ خاطر حمید عشیا حمید، مجلس الشيخ خاطر بگذاری، مجلس الشيخ خاطر رضا، مجلس الشيخ خاطر حمید عشیا عشیات، مجلس الشيخ خاطر بگذاری، سلام گمال عدم رکفدی، مجلس الشيخ خاطر حمید عشیا حمید، مجلس الشيخ خاطر رضا محمدی عشیات همبیجی، مجلس الشيخ خاطر بگذاری، شماشا حکیم بخاطر سرگیری محمد عبد الجبار قربانی، حکیم بیاسا خاطر سرگیری قربانی، حکیم بیاسا خاطر حمید عشیا، شماشا محمد محمد خاطر دریش رضوان باقی هربیجی، شماشا محمد استاد خاطر عشیا بایا بربر استاد بیاسا خاطر جنوبی گزاوی، بربر استاد بیاسا خاطر بربر زاده خاطر عشیا بایا هربیجی. بخاطر هذا الجبل اسمه بخار دانيال حجي محمد هربيجي، شماشا داوود داوود حجي محمد بخاطر اسمه بخار علي هربيجي داوود حجي محمد. Serkeftin heta Iraqê. شماشان رمضان حسين صلاح شعبي بخاطر خلفاء حاجي بخاطر عشيات سلام ربي هر بيجي رمضان.